دوستو، اڄ کل دے ٻڈھڑاں تے پراݨے زمانے والے ٻڈھڑاں چ رات ݙینہہ دا فرق ہے۔ اڄ کل دے ٻڈھڑاں دے اڳوں الجبرا کھول ٻہہ تے چ حل کریندن تے پراݨے زمانے والے وݙکاں دے منہ چوں 55 نہیں نکلدا۔ 55 کوں سݙیندے نی، پنجاں گھٹ 60۔ دوستو، آہدے تاں ہن خدا وݙیاں بیماریاں توں بچاوے، نکیاں سکیاں دی خیر ہے، لیکن بھراؤ، بیماری جیڑھی ہن اوہا بھیڑی ہن۔ خالی ہݨوں دے ݙکھ جھلݨا آ ونڄے، ڄݨے دی کڈھ کھے سٹیندے۔ وت خدا چک توں بچاوے، یقین کرو، چک تاں ڄݨے دی ڄݨیا ہی مار سٹیندی ہے۔ چک اچ وت ݙو قسم ہن، ہک ولایتی چک ہے تے ہک دیسی، تے دیسی چک پوئی نہیں تے ڄݨے دی ڄݨیا ہی موئی نہیں۔ مظفر گڑھ اچوں فرمائش آئی، آکھے لالا ہک ویڈیو میݙے نانے تے بݨا، نانے میݙا کل راتی نقصان کر سٹے۔ میں آکھا اللہ معافی ݙیوے، کیڑھا نقصان کر سٹے؟ آکھے راتی ٻلا سمجھ کے میݙے والے سکوٹر کوں 12 بور دٻ ڳئے۔ میں آکھا وت؟ آکھے وت کے شے، نانا تاں راتی ٻلا مار کے سم پئے۔ میں ونڄ ݙینہہ تے تحقیق کیتی بھئی اورا ٻلا ݙیکھاں کتھے نانے مارے، ٻلے دا تاں آکھے ناں نشان ہی کونی، ٹینکی تے 12 کھپے تھئے کلیان۔ دوستو، میں نوٹ کیتا ہے، پنڈاں والے منڈھیوں دی جوڑیاں دے ہیلو کونن، کہیں شہری بازاری رشتہ دار کوں ملݨ ونڄ پہنچن، باتھ روم وچ نہیں وڑدے، وٹے ہتھ وچ کر کے اڑیاں وچ ٹر پوندے نی۔ ݙاݙا ݙسیندا پیا کہ پتر، میں زندگی وچ ہک دفعہ اسلام آباد ڳیاں تے کتھی برباد ڳیاں۔ آکھے جیڑھی باتھ روم وچ وڑدا ہم، اوہ چا 50 گھندے ہن۔ آکھے پتر، اساں میانوالی 2400 نال مہینہ لنگھینے ہاں تے اتھے اسلام آباد ہفتے 2400 صرف میں باتھ روم دا ݙے آیاں۔ اچھا بھئی، اے سروس اسٹیشن والاں دی فرمائش آئی، آکھے لالا ہک ویڈیو کݙاہیں ساݙے حق اچ ہی ریڑھیں آ جو، آکھے اساں اوکا چاڑھ عذاب تے ڳئے ہیں، آکھے اڳلاں دے یاماہا تے ٹاکیاں مار مار انے تھیندیاں تے جیلے پیسے منگانے اڳوں پپلیاں جھمکین۔ پپلیاں نہ جھمکین تاں کے شے جھمکین؟ تساں جو جھڳے چوں 10 منٹ دے کم دا روپیہ 200 منگدے او، سوری، مکھن، نہ نہ، تساݙا کم ٻہوں اوکھے، تساں بالکل سچے ہو، تہاݙا حق بݨدے، تساں چاچا 300 گھدا کرو۔ تے ہݨ مکھن میں وت کل یاماہا آݨساں، میکوں دھو ݙیوائے، وت تساں آپ آکھا ہی تعریف کریں تیکوں فری دھو ݙیساں۔ بھراؤ، شہری شہر اچ اگر کوئی بندہ سردی توں بچݨ کاݨ اجرک یا کوئی دھوتی لوکار بھیڑیا تاں ہووے تاں اتھوں دے رہائشی آہدن، یہ کوئی کمینہ پینڈو ہوگا۔ تے پنڈاں چ اگر کوئی سیالے سروں ننگا پھردا ودا ہووے، اڳلے سو سو ڳلاں کریندن۔ اڳلے پتہ ہی کیا آہدن؟ اڳلے آہدن، شنا اس کول ہی جتنا پیسہ ہے اتنا کنجوس ہے، سی تے کلکدا ودا ہی تے لوکار نہیں اچ گھندا۔ بھراؤ، کل ݙاݙے دی اکھ اچوں قطرہ پاݨی دی ہنج آنی آئی تے میڈیکل سٹور تے ڳیاں، مکھاں ڈراپ ݙیو، ݙاݙے دی اکھ ݙکھدی اے۔ انہاں ڈراپ ݙتے، جیلے پیسے پچھے، مکھے 380، مکھاں رکھو چا، ایݙی نہیں ݙکھدی۔ دوستو، دور دور دی ڳالھ ہے، اڳے لوک پھیلیاں تے منگریاں اچ بھاڄی کھانا ہونا ہئی، اڄ کل او پھیلی تے منگری لبھدی نہیں۔ اڄ کل ایسیاں ایسیاں بے سریاں تھالیاں آ ڳئیاں بھئی قطرہ نوالا تھپکݨ دی دیر تھیندی، آلو پٹیک کے پلیٹ اچ ٻاہر آ لڳدے۔ اڳے مہمان آونا تاں چلھے تے پرچاں دا کرچار آنا ہئی، اڄ کل مہمان کوں پرچ ونڄ ݙے بھئی ٹھڈی کر کے پیویں، تتی ہے تاں مہمان دا ہاسا چھٹ وینے بھئی قبلہ ہے میں کوئی ٻال ہاں۔ ضلع بکھر، تحصیل کلور کوٹ چوں فرمائش آئی، آکھے لالا ہک ویڈیو کانواں تے بݨا، کاں آکھے اوکا ساݙا ہاں کھا ڳئن۔ میݙے بھراؤ، سوہݨی غلیل بݨا کے اڳاوڑی نال ٹنگ کھلارو، غلیل کانواں کݨ سمجھو ایٹم بمب ہے، اوکا وسبا ہی چھوڑ ویسنے۔ اگر غلیل کونی تاں وت بندوق ٹنگ کھلارو تے بندوق اوہا ٹنگائے جیڑھی کوئی نواں ماڈل ہووے، پراݨیاں بندوقاں کانواں دی سمجھ اچ ننھے آنیاں۔ ہا، روند قطرہ چھپا کے رکھائے جو پچھلے ݙیہاڑے چار روند کاں ساݙی ڄالی چوں چا کھڑن۔